چار دی نسبت بہت زیادہ ہے, کتاباں چار, مقرب فرشتے چار, مرسلین چار, خلفاء راشدین چار, خیر التابعین بھی چار. جنہاں وچ اول مقام حضرت خواجہ اویس کرنی دا. اویس کہنا ہے حضرت حسن بصری, حضرت سعید بن المسیب, حضرت سعید بن جبیر, یہ چار شخصیات نے تابعین دی قیادت فرمائی. سبحان اللہ. اور یہ چاروں ہی حضرت علی پاک دی طرف ہو کے لڑتے رہے. سبحان اللہ. عظیم ہستیاں نے چاروں. خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے بظاہر حضور دا دیدار نہیں کیتا. سیابی انہوں کہندے نے جنہیں ایمان دی نظر نال حضور نو ویکھیا ہو. ایمان دی نظر نال بولو, چہرہ ہی تو ویکھیا ہے, پھر وہ سیابی ہو گیا. دنیا دے ہزاراں ولی دے قدمہ دی خاک دا مقابلہ نہیں کر سکتا. جنہیں اور زیادہ قرب پایا وہ صدیق اکبر ہویا, فاروق اعظم ہویا, عثمان غنی ہوئے, تو جڑے گود وچ پلے ہو علی شیر خدا مشکل کشا ہو. سبحان اللہ. تمہارے حسن کا کونین میں جواب نہیں, غروب ہوتا یہ کہیں آفتاب نہیں. کیا رکھا ہے اللہ نے سورت مصطفی میں, جس سورت نو ویکھ کے سیافی بنتا ہے. سبحان اللہ. لوگ شوق نال بہنا حج کرن والا حاجی, قرآن سونا پڑھن والا قاری, ازبر کرن والا حفظ کرن والا حافظ, تفسیر کرن والا مفسر, نماز پڑھن والا نمازی, سیابی کنوں آندے؟ کیا طواف کعبہ کرنا سیابی بنتا ہے؟ نہیں. سبحان اللہ. اجے نماز دا موقع نہیں ملیا, ایمان دی نظر نال صرف رخ مصطفیٰ ویکھیا ہے, حضور نو ویکھیا ہے, او صحابی رسول ہویا, حضور دے چہرہ اقدس دی نورانیت دی تاثیر صحابی رسول دے چہرے تے موجود رہی, تے جنہیں صحابی نو ویکھیا وہی تابعی ہویا. فیض کی ہے, اے فیض ہے, تبرک کی ہے, اے تبرک ہے. دیکھو اے زمزم دا کنواں ہے, اے زمزم دا کنواں ہے, 20 میل ادھرو پانی آ رہا, 20 ادھرو, 20 ادھرو, 20 ادھرو, حرم شریف تو باہروں آ رہا ہے, مگر وہ پانی جب کنویں دے وچ آئے گا وہی زمزم ہوئے گا. ہوں دس اسی جدو کہنے ہاں بھائی تبرک انہوں کیا جاتا ہے, اللہ دے ولی یا نبی دے ہتھوں کوئی چیز مل جائے وہ برکت والی ہو جاتی. تو اعتراض کرنا ہے رب نے ہر گھر وچ زم زم دا پانی کیڑیاں دے ذریعے پہنچایا ہے, میں کیا جڑا دیپال پور دے نلکے وچوں پانی نکلتا ہے وہ بھی رب دا پانی, تے زم زم بھی رب دا پانی ہے, وہ تبرک کیوں بنیا کہ نبی دے قدماں دے تھلے او نکلے. نسبت ہو گئی نا پانی نو, کہہ دیو سبحان اللہ. جڑا پتھر کعبے دے نال لگیا ہے او کعبے دی دیوار دی وجہ تو حجرِ اسود نہیں ہویا, کعبے دی نسبت دی وجہ تو نہیں ہویا, اس پتھر نو میرے نبی نے چومے. بولو اس پتھر نو حضور نے
ਅਵੈਸ ਕਰਨੀ ਬਾਪ ਦਾ ਨਾਮ ਆਮੇ ਦੇ ਕਬੀਲਾ ਮੁਰਾਦ ਰਹਿਣ ਵਾਲੇ ਕਰਨ ਦੇ ਨੇ ਬਿਮਾਰੀ ਪਰਸਤੀ ਹੈ ਦੁਆ ਕੀਤੀ ਬਿਮਾਰੀ ਦੂਰ ਹੋ ਗਈ ਤੇ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨ ਪਰਸ ਦਾ ਧਰਮ ਜਿਤਨਾ ਬਾਕੀ ਰਹਿ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਕੋਈ ਪੁੱਛੇ ਬਈ ਜਸ਼ਨੇ ਅਵੈਸ ਦੇ ਗਏ ਹੋ ਅਸਲ ਨਾਮ ਉਹਨਾਂ ਦਾ ਕੀ ਹੈ ਤੁਸੀਂ ਅਵੈਸ ਨਹੀਂ ਕਰਨਾ ਤੁਸੀਂ ਅਵੈਸ ਕਹਿਣਾ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਪ ਦਾ ਕੀ ਨਾਮ ਹੈ ਤੁਸੀਂ ਕਹਿਣਾ ਆਮਿਰ ਕਬੀਲਾ ਕੀ ਹੈ ਕਹਿਣਾ ਮੁਰਾਦ ਰਹਿਣ ਵਾਲੇ ਕਿੱਥੋਂ ਦੇ ਨੇ ਕਰਨ ਦੇ ਬੋਲੋ ਬੋਲੋ ਕਿੱਥੋਂ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲੇ ਕੰਮ ਕੀ ਕਰਦੇ ਸਨ ਇਹ ਸਰਫਰਾਜ਼ੀ ਕਿਵੇਂ ਨਸੀਬ ਹੋਈ ਅੰਮਾ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦੇ ਸਨ ਨਮਾਜ਼ ਤਾਂ ਪੜ੍ਹਦੇ ਹੀ ਪੜ੍ਹਦੇ ਸੀ ਨਵਾਫਿਲ ਪੜ੍ਹਦੇ ਸੀ ਯਤਕਰਬ ਇਲਾ ਨਵਾਫਿਲ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਰੱਬ ਦੇ ਕਰੀਬ ਹੁੰਦਾ ਹੈ ਨਵਾਫਿਲ ਪੜ੍ਹ ਪੜ੍ਹ ਕੇ ਬੋਲੋ ਨਵਾਫਿਲ ਪੜ੍ਹ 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 ਅੱਲਾ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਇਲਮ ਸੀ ਮੇਰੇ ਅਵੈਸ ਦੇ ਹੱਥ ਤੇ ਪਰਸ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਹੈ ਅਜ਼ੀਜ਼ਾਨ ਮੋਹਤਰਮ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹਿ ਤਾਇਯਤੁ ਵਸਲਾ ਅਕਸਰ ਅਵੈਸ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ ਸਿਆਪਾ ਹੈਰਾਨ ਹੋ ਜਾਂਦੇ ਅਜੇ ਉਹ ਮਦੀਨੇ ਆਏ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਬੁਲਾਇਆ ਨਹੀਂ ਦੀਦਾਰ ਨਹੀਂ ਕਰਾਇਆ ਮਗਰ ਅਵੈਸ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਤਨੀ ਅਜ਼ੀਮ ਹਸਤੀ ਹੈ ਇੱਕ ਦਿਨ ਅੰਮਾ ਜੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਸੈਯਦਨਾ ਅਵੈਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਅੰਮਾ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਵੇਖਾਂ ਉਹ ਚਿਹਰਾ ਵੇਖਾਂ ਜਿਹਦਾ ਜ਼ਿਕਰ ਕੁਰਾਨ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਉਹ ਦੁਹਾ ਮਗਰ ਉੱਥੇ ਰਾਤ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਕਰਨ ਬੜੀ ਦੂਰ ਹੈ ਉੱਥੋਂ ਚੱਲੇ ਮਦੀਨਾਤੁਲ ਮੁਨੱਵਰਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜ਼ਹਿਨ ਨਸੀਬ ਵਤਵਾ ਦੇ ਮੁਖੜੇ ਵਾਲੇ ਵੱਲੈਨ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵਾਲੇ ਮਾਜ਼ਾ ਗੰਗ ਬਸ਼ਰ ਦੀ ਅੱਖ ਵਾਲੇ ਲਦੁੱਲਾ ਦੇ ਅੱਠ ਵਾਲੇ ਅਲਮ ਨਸ਼ਰਾ ਦੇ ਸੀਨੇ ਵਾਲੇ ਸੋਹਣੇ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਲਦੁੱਲਾ ਦੇ ਅੱਠ ਵਾਲੇ ਮੁਜ਼ੰਮਰ ਦੀ ਚਾਦਰ ਵਾਲੇ ਮੁਦੱਸਰ ਦੀ ਓੜਨੀ ਵਾਲੇ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਚਾਨੇ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਉਮਰ ਦੇ ਲਜਪਾਲ ਅਹਿਮਦ ਮੁਸਤਫਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮਦੀਨਾਤੁਲ ਮੁਨੱਵਰਾ ਤੋਂ ਬਾਹਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਜਦੋਂ ਆਪ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਹਜ਼ੂਰ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਅੰਮਾ ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਪਰਦੇ ਵਿੱਚ ਆਈਆਂ ਪੁੱਛਿਆ ਮਨ ਅੰਤਾ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਅੰਮਾ ਜੀ ਮੇਰਾ ਨਾਮ ਅਵੈਸ ਹੈ ਮੈਂ ਕਰਨ ਵਿੱਚੋਂ ਆਇਆ ਬਸ ਮੇਰੇ ਕੋਲ ਵਕਤ ਮੁਖਤਸਰ ਹੈ ਹਜ਼ੂਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ ਹੋ ਜਾਏ ਤੇ ਮੇਰਾ ਨਸੀਬਾ ਜਾਗ ਜਾਏਗਾ ਫਰਮਾਇਆ ਅਵੈਸ ਹਜ਼ੂਰ ਇੱਥੇ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਸਫ਼ਰ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਬਸ ਉੱਥੋਂ ਚੱਲੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਮਿੰਬਰ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਬੋਸਾ ਦਿੱਤਾ ਮੁਸੱਲਾ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਬੋਸਾ ਦਿੱਤਾ ਰਿਆਦੁਲ ਜੰਨਾ ਚੁੰਮਦੇ ਰਹੇ ਅਦਬ ਫਰਮਾਉਂਦੇ ਰਹੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ ਮੁਅੱਤਬ ਖੜੇ ਰਹੇ ਅੰਮਾ ਆਇਸ਼ਾ ਸਿਦੀਕਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਅਵੈਸ ਲੈ ਜਾਓ ਕੱਲ ਹਜ਼ੂਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਣਗੇ ਅੰਮਾ ਜੀ ਆਪ ਦਾ ਹੁਕਮ ਸਾਰੇ ਅੱਖਾਂ ਤੇ ਪਰ ਜਿਸ ਮਾਂ ਦੀ ਮੈਂ ਖਿਦਮਤ ਕਰਨਾ ਮੇਰੀ ਉਸ ਮਾਂ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਅਵੈਸ ਉੱਥੇ ਰਾਤ ਨਹੀਂ ਰਹਿਣੀ ਵਾਪਿਸ ਲੋਟਾਉਣ ਇਹ ਸਭ ਕੁਝ ਜੋ ਮਿਲਿਆ ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਮਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਿਲਿਆ ਹੈ ਚੰਦ ਲੰਮੇ ਰਹਿਣ ਤੋਂ ਬਾਅਦ ਅਵੈਸ ਮਦੀਨਾ ਛੋੜ ਕੇ ਜਦੋਂ ਵਾਪਿਸ ਆਏ ਅਗਲੇ ਦਿਨ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਦੀ ਜਲਵਾ ਕਰੀ ਹੋਈ ਹਜ਼ੂਰ ਦੀ ਆਦਤ ਸ਼ਰੀਫਾ ਸੀ ਆਪ ਆਪਣੇ ਘਰ ਹੁਜਰਾ ਮੁਬਾਰਕ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਂਦੇ
تشریف لے لے جدھر اویس کیا ہے جتھے جتھے غلام اویس نے قدم رکھے اوتھے اوتھے ہی حضور نے قدم رکھے اپنے حجرہ مبارک دے قریب آئے فرمایا اے شاہ یا رسول اللہ کا فرمایا مینو اویس دی خوشبو آ رہی ہے اجے اما جی نے دسیا نہیں غیب دا رسول ہر امتی نو پہچان والے رسول اور میرے محبوب و محبوب نے جنہ دا فرمانے جڑا جتنا زیادہ میرے تے درود پڑے گا وہ اتنا زیادہ میرے کریم ہوئے گا ہر درود پڑھن والے نو میں محمد پہچاننا وا کوئی ایک لمحہ ایسا نہیں جس میں جناب اویس نے حضور یاد نہ فرمایا ہوئے ہر خیال دے اندر مصطفیٰ ہر لمحے مصطفیٰ روح دے اندر مصطفیٰ قلب دے اندر مصطفیٰ جگر دے اندر مصطفیٰ ہر ادا وچ مصطفیٰ ہر ندا وچ مصطفیٰ چلتے بیٹھتے اٹھتے ہر وقت حضور دی یاد وچ مصروف تے مگن رہن والے جناب اویس کرنی دے متعلق میرے محبوب فرمایا ایسا اویس آیا سی حضور انہیں اپنا نام اویس دسیا سی کرم دے علاقے وچ آیا سی سنیا انج تے آسمان دیا خبراں دیندے پر کیویں پتا چلیا ہے اتھے اویس آیا سی فرمایا ایسا منوں اویس دی خوشبو حضور میں زیارت کیتی ہے فرمایا عائشہ تن مبارک ہو سبحان اللہ سبحان اللہ میرے نبی دی روح مقدس معطر معبر اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی گود وچ پرواز کر سر انور حضور دا اما جی دی گود مبارک تے حضور فرما رہے نے عائشہ تو انہاں نو ویکھیا ہے سبحان اللہ حضور ویکھیا کی لینا ہے اوتھے ویکھن نہیں آئے سبحان اللہ سبحان اللہ نہیں سبحان اللہ ویکھن نہیں آئے اپنے مرشد پاک نو آئے ہو نا آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے ہم تمہارے تم ہمارے ہو گئے بات بن جاتی ہے جب مرید کو پیر کہے تو میرا بول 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 تو میرا جب وہ کہے تو میرا فرید نظام کو کہے تو میرا وہ اولیاء بن جاتا ہے صابر کو کہے تو میرا سبحان اللہ توجہ ہے سبحان اللہ توجہ ایویں نہ رٹ لائی جا دنیا دے اندر بڑے بڑے مذاہب نے ہندو کہندا رب میرا سکھ کہندا رب میرا عیسائی کہندا رب میرا یہودی کہندا رب میرا چکرالوی کہندا رب میرا پرویزی کہندا رب میرا مکے والے کہندے سن رب ساڈے نال بہت پیار کردا ہے تے رب فرماؤندا ہے اوہی میرا ہوئے گا جدوں میں سبحان
سبحان اللہ چشتی دی ملک دڑک نہیں رب دا قران سبحان اللہ محبوب فرما دے ہو اگر تم اللہ سے پیار کرنا چاہتے ہو تو میرے نبی کے ہو جاؤ یحببکم اللہ اللہ آپ تم سے پیار کرے گا اور رب نے پیار کیتا ہی ہوئے حضرت اویس کرنی اچھی آگ ذرا سبحان اللہ اویس کرنی ادھر نہیں موجود نے ادو بھی موجود نے جدو فتح مکہ ہوئی ہے ادھر بلال نے کعبے دی چھت چڑھ کے اعلان پڑی ہے ادھر اویس کرنی اپنے مکان تے چڑھے جدو اترے اما پوچھدی ہے اویس اج مکان دی چھت تے کیوں چڑھے اما اج مکہ فتح ہویا ہے چڑھ کے بلال نے جڑی اذان پڑھی ہے میں وہی اذان سن واسطے گیا فرمایا بلال مکہ ایتھو بڑی دور ہے تو تے بڑی دور دیا گلاں سن لگ پیا ہے ماں جدوں دا تیرا ہویا تیری خدمت کامل ہوئی ہے غلامی قبول ہوئی ہے میں تے ارشادیاں بھی سن لینا اتے کعبے دی چھت بلال دی آواز آنے مسلم دے اندر تین حدیثاں نے تینوں ہی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ تو مروی نے آخری حدیث بیان کرو جڑی ذرا طویل ہے میرے محبوب علیہ تحیات و سلام نے سیابا نو بلا لیا حضور سیابا نے چرمٹ وچ اج جلوا کرنے جویں چن ستارے دے چرمٹ وچ ہوئے اپنا چوبا مبارک منگوا لیا منگوا کے فرمایا عمر جی میری جان حکم جنوں مرضی نال لے لئی اے چوبا میرا تیرے کول اے میرے غلام تسی اج پہ سن دے او جویں پہلے ہی سنیا سبحان اللہ دی چھنڈا وے سبحان اللہ پچھلے بھی آکھو سبحان اللہ بڑی مہربانی بڑا ذوق کرنی سرکار دے جشن وچ ذوق نہ ہوئے تے کتے ہونا ہے سنیاں وچ ذوق نہ ہوئے تے کتے ہونا ہے مریداں وچ ذوق نہ ہوئے تے کتے ہونا ہے چشتیاں وچ ذوق نہ ہوئے تے کتے ہونا ہے نقشبندیاں تے نوریاں شرفیاں وچ ذوق نہ ہوئے تے کتے ہونا ہے اویسیاں تے رزاقیاں وچ ذوق نہ ہوئے تے کتے ہونا ہے اپنا جبا مبارک دیتا محمد سے نسبت بڑی چیز ہے خدا دے یہ دولت بڑی چیز ہے حضور سے نسبت بڑی چیز یہی چیز ہے نسبت حضور سے نہیں ہے تو کچھ نہیں کچھ بھی نہیں نسبت ہو گئی بلال ہو گیا نسبت ہو گئی صہیب رومی ہو گیا نسبت ہو گئی سلمان فارسی ہو گیا نسبت پتھر نو ہو گئی حجر اسود ہو گیا نسبت پہاڑ نو ہو گئی جبل احد ہو گیا اور نسبت راما نو ہو گئی مدینہ ہو گیا نسبت شیخ نو ہو گئی دلا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد العقل تكفيه الاشاره تو تے کہتے چ میں اشارے ہی کر سکتا ہوں سبحان اللہ تے میں بہت ہی مشکور ہوں جدا ٹائم میں نے گفتگو دا دتا جائے سبحان اللہ حال حال جلا جائے سبحان اللہ اے عرس مبارک اور جشن مبارک دی کامیابی دا پہلا زیدہ ہے سبحان اللہ توجہ ہے سبحان اللہ انشاءاللہ حضور نے چھپا عطا فرمایا اویس اویس نامی ایک شخص ہوئے گا کرن دا عمر انہوں تلاش کر کے جبا دائی مالے انہوں کئی میری امت واسطے دعا کرنا ہائے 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 حضور فرمایا میں تہاڈے ماں پیو نالوں وی ود تہاڈے نال پیار کرنا تے تسی میرے نال ماں پیو نالوں تے کائنات نالوں ود پیار کریا